بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عنا وجہ الحسین۔ اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب۔ جیو با جیو۔ ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ وعجل فرج آل محمد۔ چم زخمی ہتھ پھپھی عالیہ دے۔ آہدا پیاں جی، بسم اللہ، میں نوکر ہاں، ہتھ نہ ٻدھو۔ آہدا پیاں چم زخمی ہتھ پھپھی عالیہ دے۔ تے آکھے غیرت دا سلطان ہے۔ او جئیں اکبر زین توں لاہیا، اڄ او ساݙا مہمان۔ میں نوکر بابا، لکھ واری آکھ ہتھ نہ ٻدھو، میری نوکری ہے۔ میں نوکر ہاں بابا، لکھ واری آکھ میری نوکری ہے۔ اتنا ٹائم ہی نہیں۔ چم زخمی ہتھ پھپھی عالیہ دے۔ تے آکھے غیرت دا سلطان ہے۔ او جئیں اکبر زین توں لاہیا ہا، اڄ او ساݙا مہمان۔ او ایکوں ݙیکھ کے میکوں یاد آ ڳئے تے کربل دا میدان ہے۔ تے رو کے آہدن میکوں انج لڳدا ہے جیویں ہݨ پیا لہندا ہے میݙا اکبر ویر جوان۔ جی بابا، میں نوکر ہاں۔ سندھ آلے، ہݨ میں دعا پیا کرینا، ہتھ نہ ٻدھو، ہݨ میں دعا پیا کرینا، مجلس دا صدقہ کسے دا بھرا پتر قتل نہ ہووے۔ نہیں رو سڳدا تاں بے شک نہ روویں، اگر قتل ہووے تاں ہݨ میکوں ݙسا۔ اللہ دی پوری کائنات چ نگاہ مار کے ݙیکھو، نہ اس قسم دا واقعہ ہوئے، نہ ہو سڳدا ہے، نہ کوئی ہوسی۔ تساں میکوں ݙساؤ، بوہے دے اتے بھرا دا قاتل ہوئے تے بندہ گھر ونڄ کے آکھے جو اوندے واسطے کھاݨا پکاؤ۔ ہݨ ݙساؤ گھر دی حالت کیڑھی ہوسی؟ میکوں ممبر دی قسم ہے، اکبر دی ماں کھاݨے پکیندی رہی ہے۔ جی بابا، میں نوکر ہاں، اکبر دی ماں کھاݨے پکیندی رہی ہے۔ 17 ݙیہاڑاں توں بعد آہدے میکوں اجازت، باقر دے بابے ہتھ نپیا، علیحدہ گھن ڳیا ہے۔ سید آہدے زاد راہ تے آکھے ݙیواں، سواری آکھے ݙیواں۔ جݙاں آکھے سواری آکھے ݙیواں، آہدے تساں تاں میکوں پہچاݨا ہی کوئی نہیں۔ جݙاں پہچاݨݨ دا نام آئے، باقر دا بابا مٹی تے ٻہہ ڳیا ہے۔ ایݙے پاسے ݙیکھ کے پئے آہدن، رت رووݨ والیاں اکھیاں وچ تے موجود تیݙی تصویر ہے۔ رب ڄاݨے کیویں آکھنے توں قاتل ہیں، میݙے چن اکبر دا تیݙا نام حسین نہ میرے۔ تیری ہک برچھی او میݙیاں دو ماواں دے ڳئی جگر خیام جنجیرے، تے رو کے آہدن میکوں نہیں بھلدا۔ آخری ادھا بند تے میں منبر پیا چھڑیناں۔ اے آہدے تساں میکوں پہچاݨ ڳئے وے یا کوئی نہ؟ سید آہدے میں زمانے دا امام ہاں، میں اس ٹائم the پہچاݨ ڳیاں جیڑھے ٹائم the توں آیا ہیں۔ اے آہدے وت میکوں اللہ دے ناں تے ݙساؤ، میکوں کیوں کجھ نہیں وے آکھا؟ جݙاں آکھیا جو میکوں کیوں کجھ نہیں وے آکھا، میں تیݙے اکبر دا قاتل ہاں، تیݙا حق بݨدا میکوں مار چھوڑیا، میکوں کیوں کجھ نہیں وے آکھا؟ سندھ آلیو، باقر دا بابا مٹی تے ٻہہ ڳیا ہے۔ ایندے پاسے ݙیکھ کے پئے آہدن مہمان جو ہیں، او تیکوں کجھ نہیں آہدا، پر اتنا ݙس۔